ہائے زہرا، ہائے زہرا، ہائے زہرا، ہائے زہرا۔ او تیݙے ونڄݨ دے بعد نبی بابا میکوں سوڳ مناوݨ نئیں ݙیندے۔ تیݙے ونڄݨ دے بعد نبی بابا میکوں سوڳ مناوݨ نئیں ݙیندے۔ تیݙے ونڄݨ دے بعد نبی بابا میکوں سوڳ مناوݨ نئیں ݙیندے۔ او تیݙے اپݨے شہر مدینے وچ، تیݙے اپݨے شہر مدینے وچ، او تیݙی دھی کوں رووݨ نئیں ݙیندے۔ تیݙے ونڄݨ دے بعد نبی بابا میکوں سوڳ مناوݨ نئیں ݙیندے۔ بی بی آہدی اے میݙے پیو دا تخت سنبھال گھدی۔ تے قانون اوندے بدلا نئیں، حق نئیں ݙیندا۔ ہے او نہ پیا ݙیوا ہذیان دیاں تہمتاں لا نئیں۔ بی بی آہدی اے قتل حسین تے قید زینب دیاں۔ تے میݙے سامݨے مہرا لا نئیں۔ بی بی آہدی اے جیویں میں رلیاں۔ ہائے او دربار دے وچ میݙی دھی بازار رلا نئیں۔ میکوں سوڳ مناوݨ نئیں ݙیندے۔ اپݨے بابے کوں رووݨ دی میکوں گھنݨی اجازت پوندی ہے۔ اپݨے بابے کوں رووݨ دی میکوں گھنݨی اجازت پوندی ہے۔ او کیویں رڄ روواں تیݙی قبر اتے۔ کیویں رڄ روواں تیݙی قبر اتے۔ او ڳل قبر کوں لاوݨ نئیں ݙیندے۔ تیݙے ونڄݨ دے بعد نبی بابا میکوں سوڳ مناوݨ نئیں ݙیندے۔ تیݙے ونڄݨ دے بعد جیکوں ݙیکھ کے ممبر چھڑیندا ہا۔ تے کل نبیاں دا سردار اوہا زہرا کھڑی۔ رہی ممبر اڳوں ہے شاہد کل دربار۔ بی بی آہدی اے پئی حق منگدی آں، ہے او بابے دا۔ تے ہاں پیو دی ورثہ دار کوثر ارمان۔ ارمان ہے سائݨ میݙی ولی روندی زارو زار۔ نبی بابا میکوں سوڳ مناوݨ نئیں ݙیندے۔ او کل 19 سال دی عمر دے وچ میݙے درداں وال سفید کیتے۔ 19 سال دی عمر دے وچ میݙے درداں وال سفید کیتے۔ او جیڑھے درد ملے تیݙی زہرا کوں۔ جیڑھے درد ملے تیݙی زہرا کوں۔ او تیکوں تیکوں بابا سݨاوݨ نئیں ݙیندے۔ تیݙے ونڄݨ دے بعد نبی بابا میکوں سوگ مناوݨ نئیں ݙیندے۔ تیݙے ونڄݨ دے بعد نبی۔ بی بی آہدی اے میݙی فدا کیتے لٹ اڄاں جاری ہئی۔ تے آئی مسجد وچ اذان، میں سݨیا حسن دے۔ حسن دے بابے دا وو نام آیا رب ڄاݨے۔ بی بی آہدی اے میں سمجھ ڳئی آں، حق نئیں ملݨا۔ تے توڑے چا آواں قرآن، میں ول ول یاد، یاد ݙیویندی رہی وا فی القربیٰ دا فرمان۔ نبی بابا میکوں سوگ مناوݨ نئیں ݙیندے۔ او ذیشان سلمیٰ حسنین گواہ ہن فدک ہے ورثہ زہرا دا۔ ذیشان سلمیٰ حسنین گواہ ہن فدک ہے ورثہ زہرا دا۔ او سردار دی دھی کوں حق اپݨا۔ سردار دی دھی کوں حق اپݨا۔ او اوں دور دے راوݨ نئیں ݙیندے۔ تیݙے ونڄݨ دے بعد نبی بابا میکوں سوگ مناوݨ نئیں ݙیندے۔